السلام عليكم ومرحبا بكم معايا في هذا الفيديو الجديد في قناتكم أبخوندر أفيك سيهام. كنتمنى تكونوا في أحسن الأحوال وفي صحة جيدة. إذا اليوم إن شاء الله في المحتوى ديال هذا الفيديو هذه غادي نبداو واحد الكتاب جديد اللي ظهر هاد السنة هذه بطبعة جديدة ديال شوتنبير 2021 ألا وهو باركور فرونسي سيزيام أني دو لونسينيومون بريمير. إذا هذا الكتاب هذا ديال ستاز ابتدائي غادي نبداو ان شاء الله على بركه الله صفحه بصفحه درس بدرس كيف ما تعودتوا معايا في الكتب الاخرى. اذا بلا ما نزيد نطول عليكم نبداو على بركه الله. اذا اول درس كيتعلق بلا ليكتور يعني قراءه. اذا عندنا هنايا واحد تكست غادي نقراه وغادي نشرحه لكم ان شاء الله. اذا هنايا هذا كاين في لاباج 10. الوغ ان نوفيل امي Un nouvel ami, Katani, Sadiq, Jadid. Je vous présente Olivier, annonce Monsieur Lebrun à ses élèves. Il arrive d'Arlon et habite maintenant près de chez Ivan. Y a-t-il une place libre quelque part? Ici, monsieur, signale Martin en levant la main. Parfait, apprécie le maître. Anna, prends un cahier d'exercice dans le casier et donne-le à notre nouvel ami. Nous commencerons par de la conjugaison. Pendant ce temps, il jette un petit coup d'œil dans les cahiers d'Olivier. Après la correction, l'instituteur déclare « En mathématiques, tu es bien avancé, mais en français, il te manque deux ou trois leçons. » Qui veut aider Olivier à rattraper le retard? Marc lève un doigt tremblant. Les autres enfants le regardent surpris. Moi, cela ne m'étonne pas. Marc lève un doigt tremblant. Les autres enfants le regardent surpris. Moi, cela ne m'étonne pas, dit le maître. Marc est timide, mais on peut compter sur lui. Quand on a un problème. Je te félicite, Marc. Alors, d'abord, غادي نشرح لكم هذا التكست هذا باش نجاوبوا على لي كيسيون اللي من تحت ديالو. Un nouvel ami, صديق جديد. Je vous présente Olivier. يعني كنقدم لكم Olivier. Annonce monsieur Lebrun à ses élèves. يعني شكون اللي قال هذه الهضره؟ قالها monsieur Lebrun اللي هو الاستاذ. قالها للتلاميذ ديالو. Il arrive d'Arlon et habite maintenant près de chez Ivan. Alors, Gallum Ja men Arlon. Arlon, c'est une ville en Belgique. Ni wahed medina kayna f medina Belgique, f dawla Belgique. Walakin daba kasaken qrib chez Ivan. Y a-t-il une place libre quelque part? Ni wach kayna chi blasa li khawiya mkin lo yjlis fiha? Ici, monsieur, signale Martin en levant la main. Yani gallo hnaya oustad. Ou n'at yani bsbu'o lwahed نعت بصبعو هو هز نعت بصبعو يعني هو هز يدو. بارفي ابريسي لو ميتر قال له زعما يعني مزيان بارفي رائع. انا برو ان كايي ديكزيرسيس دون لو كازيي اي دون لو ا نوتر نوفيل امي. قال انا خدي كتاب. قال لها خدي دفتر ديال التمارين اللي كاين في الخزانه وعطيه لهذا التلميذ الجديد ولا الصديق الجديد ديالنا. Nous commencerons par de la conjugaison. Quelle la radine bdao? La conjugaison. Yani sarf ou tchwil. Pendant ce temps, yani khilal had l'wakt hada, il jette un petit coup d'œil dans les cahiers d'Olivier. Après la correction, l'instituteur déclare. Alors, khilal had l'wakt, yani lqa wahed nadra ala dafatir diel Olivier. Ou men mora la correction, yani men mora ma sahouli, jnou gal l'oustad. En mathématiques, tu es bien avancé. Quel est le réadiat, rak? Yani, style d'amzien. Mais en français, il te manque deux ou trois leçons. Le voilà qui fait le français. Il y a mazalin, khassine, quoi, de juge ou là, ça c'est dit le doros. Qui veut aider Olivier à rattraper le retard? Quel est le choulé braïaoun Olivier, bach annao? Mais il bach retard bhalaka. Yani, mais il bach. متأخر حيث هما راهم مسيتينو. مارك ليف ان دوا ترومبلون. لي زوطخ انفون لو روكارد سيربري. مارك واحد الولد سميتو مارك هز صبعو وهو كيترعد.
Les autres enfants le regardent surpris. Les autres enfants, شنو داروا يعني التلاميذ الاخرين بقاو تيشوفوا فيه وهو ما متفاجئين. Moi, cela ne m'étonne pas, dit le maître. قال لهم انا ما تفاجئت ما والو. Marc est timide, يعني Marc هو التلميذ اللي timide, يعني حشومي شويه. Mais on peut compter sur lui quand on a un problème. قال لهم ولكن يمكن لينا نعولوا عليه ملي كيكون عندنا شي مشكل. Je te félicite Marc, يعني قال له كنهنئك à Marc. Voilà. Alors نمشيو دابا نجاوبوا على لي كيسيون اللي عندنا. Où se passe l'histoire? Alors, où se passe l'histoire? Yani fin kayna had el qissa, fin dazet. Alors l'histoire se passe en classe, yani kayna f el qism. Hadchi kiwqa f el qism. L'histoire se passe en classe. El ajwiba hana katbahom. Dabba kanshrahom. Comment s'appelle le nouvel élève? Yani tilmid el jadid, ashnu smito? Il s'appelle Olivier. Yani smiya dialo Olivier. El raha mlasqa ma i. Alors, il s'appelle Olivier. De quelle ville cet élève est-il venu? Yani had el wald hada men ninja. Alors, il est venu d'Arlan. Ou là, il est venu d'Arlan. Galouna, il arrive d'Arlan. Yani ja men wahed el medina smita Arlan li hiya kayna f Belgique. C'est une ville en Belgique. Il est venu d'Arlan. À qui le maître présente-t-il le nouvel élève? Yani el oustad lemen kiqaddem had el tilmid el jadid lemen qaddmo el talamid el khrin. ياك اللي عندنا مارتان عندنا انا وعندنا مارك اذا هادو هما اللي مذكورين اما راه كاينين تلاميذ اخرين الوغ لو ميتر بريزونت لو نوفيل اليف او زوتر زيليف يعني التلاميذ الاخرين فوالا pourquoi le maître demande-t-il pourquoi le maître demande تيل او زليف دي دي اوليفيي علاش الاستاذ طلب من التلاميذ انهم يعاونوا اوليفيي لانه هو جا اون روتار الوغ بور راتراپي لو روتار دونك نقولوا لو ميتر دوموند او زليف دي دي اوليفيي بور كيل راتراپ لو بور كيل راتراپ هاد ار لا بور كيل راتراپ لو روتار فوالا الوغ هنا راه كاينه دي في الاخر روتار هي مكتوبه عندكم في النص هاي هيا لو روتار داكور الوغ الاجوبه راه كاينين في النص حنا هنايا غير كنصيغوهم باسلوب ديالنا وصافي مارك فو ايدي اوليفيي يعني مارك بغى يساعد اوليفيي كومون تروف تي سو جيست جوستيفي تا ريبونس يعني كيفاش جانا هذا لو جيست هذا اللي دار مارك ونعللو الجواب ديالنا الوغ سي تان بون جيست يعني واحد الحاجه اللي مزيانه كار il faut aider les autres يعني حيت خاصنا نعاونو الناس الاخرين اللي محتاجين المعاونه ولا المساعده ديالنا غنمشيو دابا لي زيكزيرسيس دو غرامير الوغ اول سؤال قال لك جو سوليني لو غروب نومينال سوجي اي جونتور لو غروب فيربال دون لي فراز سويفونت اشنا هو لو غروب نومينال سوجي وشنو هو لو غروب فيربال ملي كتكون عندنا واحد الجمله ياك جمله يعني عاديه في الفرنسيه باغ اكزومبل نقولوا احمد مونج اون بون Le groupe nominal sujet هو الفاعل ديال ديك الجمله اولا لو سوجي دو لا فراز اللي هو احمد ولو غروب فيربال كيبدا لينا من الفعل اولا من لو فيرب حتى لا فان ديال لا فراز اذا سهله اذا هنايا غادي نسطروا على لو غروب نومينال سوجي وغادي ندوروا على لو غروب فيربال مي كوزان اون باسي لي فاكونس ديتي اون ايطالي يعني لي كوزان ديالي شنو كنقصدوا بلي كوزان مون كوزان هو ولد عمي ولا ولد خالي ولا ولد عمتي ولا ولد خالتي هادو بربعه بيهم ولا كانت بنات نقولهم كوزين الوغ مي كوزان الجمع يعني ولاد عمامي ولا ولاد خوالي ولا ولاد عمتي ولا ولاد خالتي مهم بحال هكا داكوغ الوغ مي كوزان اون باسي لي فاكونس ديتي اون ايطالي يعني لي كوزان ديالي دوزو العطله ديالهم ديال الصيف في ايطاليا الوغ شكون هو لو سوجي ولا الفاعل ديال الجمله هو مي كوزان اذا نسطروا عليه ولا من غندورو على من لو فيرب اللي هو اون باسي هذا هو لو فيرب راه مصرف لو باسي كومبوزي حتى الاخر اذا اون باسي لي فاكونس ديتي اون ايطالي غادي ندور عليها اسماء بوجيبر اي لا بروميير فام ماروكين ا انتغري لا نازا يعني اسماء بوجيبر هي اول امراه مغربيه اللي دخلت لا نازا الوغ اللي انتغرات لا نازا
الوغ شكون هو لو سوجي اللي كيهضروا عليه هو اسماء وجبات اذا غنسطروا عليها لو فيرب هنا هي هو هاد اي سي لو فيرب اتر كونجوغي او بريزون دو لانديكاتيف الوغ جو في اونتوري من اي حتى لا فان ديال لا فراز فوالا Vous aimez lire des histoires. Et une chouma qu'est brio, t'crau les histoires. Alors le groupe nominal sujet ou à vous, ou menena yahtal kharwa le groupe verbal. Voilà. Alors nous nous devons maintenir. Je transforme la phrase suivante en une interrogative en utilisant l'inversion du sujet. Alors had la phrase hadi il est déclaratif. Yani jumla li katatini معلومة فقط ملي كنقول لي زيليف سون كونطون دو روفونيغ ا ليكول يعني التلاميذ هما فرحانين لانهم غادي يرجعوا للمدرسه اذا هذه معلومه فيها جمله هذه جمله فيها معلومه عاديه صافي اون ديكلاري كلكو شوز ولا اون دوني اون ايدي الوغ هاد لا فراز هذه بغينا نردوها فراز انتروغاتيف شنو كنقصدوا بفراز انتروغاتيف تنقصدوا بها جمله استفهاميه يعني جمله اللي فيها الاستفهام يعني كنطرحوا بها سؤال الوغ كيفاش غادي نديرو ولكن قالوا لنا اون يوتيليزون لانفيرسيون دو سوجي اشنا هي لانفيرسيون دو سوجي اللي ذكروني لهنايا هي انه تنوليو تنبداو بلو فيرب هو الاول عاد لو سوجي هو الثاني يعني كنبداو بالفعل عاد الفاعل صافي Alors, les élèves sont contents de revenir à l'école. Radit Oulilia, les élèves sont-ils contents de revenir à l'école? Alors, je ne sais pas si tu as dit les élèves sont contents de revenir à l'école. Ou je connais le sujet ou la damer li moumkin yaoud les élèves ou ils. Donc, sont-ils contents de revenir à l'école? Ou je vais dire point d'interrogation à l'alamak istifham. ضرورية alors je réécris les phrases suivantes à la forme négative تاونا هنايا دي فراز وقال لك ردوهم نيجاتيف شنو هما نيجاتيف يعني فيهم نفي شنو هو النفي هو نو با نو جامي نو ريان الى اخره alors دائما لا فراز اللي كتكون فيها توجور تنعوضوها بجامي il arrive toujours en retard يعني كيجي دائما معطل ضد ديالها il n'arrive jamais en retard يعني ما عمره ما كيجي معطل alors كنحيد toujours وتندير بلاصتها jamais ou ne اللي هي l'expression de négation الاولى كنديرها قبل من لو فيرب وهنايا لو فيرب كيبدا لينا بفويل a داكشي علاش درت n apostrophe هادشي معروف ولكن راه مازال غادي نشوفوه d'une manière détaillée في لي بروشان فيديو في بروشين فيديو يعني في الدروس المقبله ان شاء الله إذن هذا راه غير دعم وتقويم وصافي nous sommes partis en voyage alors هنايا يعني مشينا سافرنا sont partis هو لو فيرب مصرف او باسي كومبوزي القاعده كتقول لينا ملي يكون لو فيرب مصرف في واحد لو طون اللي هو كومبوزي يعني كيتكون من جوج ديال الكلمات القاعده كتقول خصني شنو ندير ne pas ou la ne jamais ou la ne rien ou la moyenne donc les expressions de négation rassemble encadrer lina le l'auxiliaire ou machi le verbe kamel l'auxiliaire un auxiliaire ou somme donc un goulot nous ne sommes pas partis en voyage nous ne sommes pas partis en voyage d'accord alors dans les phrases suivantes je souligne le complément d'objet direct alors fad les phrases hado غادي نسطروا على le complément d'objet direct اللي كيكون مباشره après le verbe et j'entoure le complément d'objet indirect يعني غندوروا على le complément d'objet indirect اللي كيكون ضروري قبل منه او اللي تيفرقوا ما بينه وبين الفيرب واحد لا بريبوزيسيون او لا واحد حرف وجر alors عندنا هنايا le professeur s'adresse aux élèves le professeur pardon s'adresse où est le verbe alors شنو جاني من مورا جاني واحد او هاد او راها الاصل ديالها هي ا معها لي صافي اذا ا c'est une préposition يعني حرف جر و لي هو لو ديتيرمينون ديال الالف le professeur s'adresse à les élèves كتولي لنا le professeur s'adresse aux élèves باش بلا ما نديرو ديك الركاكه في الكلام ديالنا alors Élève ou le complément d'objet indirect. Élève, c'est déjà ce qu'on appelle A, l'IA préposition. L'IA harf ou jar.
Vous parlez des vacances d'été. يعني كتهضروا علاش على les vacances. Vous parlez des vacances d'été. Alors, vous parlez de quoi? Vous parlez des vacances. Alors, هذا راه complément d'objet indirect. خصنا ندورو عليه ماشي نسطرو عليه. نسطرو على ندورو على vacances حيت هذا راه غير le déterminant اللي كاين. D'été, حتى هي complément d'objet indirect. Vous parlez de quoi? De vacances, de les vacances de quoi? D'été. Donc, jugeons des compléments d'objet indirect. Ou là, on va quand même. Vacances d'été, il y a le complément d'objet indirect. Dessous, d'abord, la conjugaison, quand je conjugue les verbes mis entre parenthèses au temps indiqué. عطاونا هنايا واحد لي فيرب بين قوسين وعطاونا هنايا لي طون لي غادي نصرفو فيهم هادوك لي فيرب يعني هادوك الازمنه il le verbe avoir au présent de l'indicatif le verbe avoir هو il a un joli cartable عنده واحد la cartable زوينه واحد لو cartable زوين يعني شكاره ولا محفظه جميله Il a un joli cartable. Idem, j'ai, tu as, il a, nous avons, vous avez, ils ont. Marouf, le verbe être. Alors, elle, le verbe rentrer au passé composé. Le passé composé, il y a le verbe rentrer, ou même les verbes qui se font à l'auxiliaire être. Idem, on va dire elles sont, ou ça va être le hal. Le verbe rentrer est un verbe du premier groupe, et qui est célèbre ER. Idem, on va dire ER, on va dire déplacer ça. E accent et U. Ou radin zid E, diel le féminin. Ou S, diel pluriel. Alors, elles rentrent et sont rentrées de vacances. Bnisba la phrase C, nous, le verbe faire. Nous, le verbe faire. Le verbe faire est un verbe du troisième groupe. Attends, on y est, ça le présent de l'indicatif. Alors, bnisba, nous, quand nous faisons. Hadi katktb, nous faisons. A-I, ou les kinkatntak feu, feu, nous faisons. Nous faisons nos devoirs. Ni, hnayadarna, tamarin diyoun. Vous, le verbe aller, ou l'imparfait de l'indicatif. L'imparfait de l'indicatif, huwa annahu kanhid le verbe er diyalou la mouhim la terminaison. On a le verbe aller, fi er flkhir, kanhid la terminaison, radidlo. La terminaison diyal vous, liya i-e-z. Vous alliez à la campagne chaque mois. يعني نتوما كتمشيو لا كومباني كل كل شهر راس كل شهر اي لو فيرب ابلودير لو فيرب ابلودير يا كيصفق يصفق الوغ هنايا بغاو لينا نصرفو في لو بريزون دو لانديكاتيف هو ان فيرب دو برومي غرو دو دوزيام غروب اذا غنقولو اي زابلوديس نحيد اي ار وندير اي دو اس او ان تي لي زابلوديس لي زارتيست ماروكان بروتيجي ملشو كتلاحظوا بداو لينا بالفيرب مباشره في الاول اذا ملي كنبدا بالفيرب نيشان في الاول كنعرف هذاك راه لامبيراتيف لامبيراتيف هو الزمان ديال الامر اذا ملي كنكونوا كنعطيو الاوامر لي زوردغ اولا لي كونساي اولا لي انترديكسيون يعني كنعطي شي نصيحه اولا شي امر اولا شي منع اذا تما كندير لامبيراتيف الوغ لامبيراتيف بريزون بروميير بيرسون دو بلوريال هي نو الوغ شنو غادي نقولو غنديرو او ان اس وغادي نزيدو واحد او علاش على النطق بروتيجون الا ما درتش او غنقراها بروتيغون حيت جي افيك او كتقرا غو الوغ بروتيجون لونفيرونمون يعني نحافظو على على لونفيرونمون ديالنا المحيط ديالنا تو لي زيليف لو فيرب اتر او باسي او بريزون دو لانديكاتيف اذا تو لي زيليف سون بريزون تو لي زيليف ممكن نعوضوها بايل الوغ هذا هو لو هذا هو الضمير اللي ممكن يعوض لنا تو لي زيليف يعني التلاميذ كاملين هي il avec s تو لي زيليف سون بريزون جو لو فيرب سو لوفي لو فيرب سو لوفي شنو كتلاحظوا فيه واحد السو هنايا اذا هذا ان فيرب برونومينال لي فيرب برونومينو هما اللي كيكون فيهم سو مع جو كنحط لو فيرب عادي كنصرفو في هذاك لو طون لي باغين ولكن Ce que tu lis, me, te, ce, nous, vous, ce. Ou bien sûr, mais elle va dire d'une manière détaillée, Inch'Allah, je me lève tôt. C'est le présent de l'indicatif. Je me lève. On a quand même dit l'accent grave, il les verbes. Le verbe marteler, le verbe lever, mais elle va dire Inch'Allah,
Je me lève tôt. يعني انا تنفيق بكري. Et le verbe partir, bon, le futur simple. Le futur simple, le temps li sahel bzaf. يعني le verbe كنخليوه كيف ما هو à l'infinitif ou كنزيدو عليه les terminaisons. Alors, il avec s, la terminaison ديالها هي ont. Ils partiront en voyage demain. يعني غادي يمشيو يسافروا غدا. Inch'Allah. Tu, le verbe sortir, braulinaf, le passé récent. Le passé récent, ou le passé, il y a un droit. Il y a un droit, il y a un droit, mais il y a un droit. Il y a un droit, parce qu'il est composé, il y a un droit, ou la semaine dernière, ou la. Le passé récent, qui est un droit, il y a un droit, ou ça y est. Alors, on a dit que je vais faire le verbe venir au présent. Je viens, tu viens, il vient, nous venons, vous venez, ils viennent. انا غنخلي لكم مكتوب هنايا او طابلو هنايا مكتوب في الشاشه قلت او طابلو غير سهوا لان مولفه في السبوره الوغ وكنحط لا بريبوزيسيون دو وكندير هذاك لو فيرب ال انفينيتيف tu viens de sortir tu viens de sortir d'accord elle le verbe arriver في le futur proche le futur proche عاوتاني هو واحد بحال الباسي ريسون هو الماضي القريب لو فيتور بروش هو مستقبل قريب الوغ يعني قريب يوقع صافي شي حاجه قريبه غادي توقع شنو كيفاش كنصرفوا فيه لو فيرب كنشدوا لو فيرب الي كنصرفوا او بريزون جو في تو فا ايل فا نو زالون فوز الي ايل فون وكنحطوا لو فيرب موراه ال انفينيتيف دونك هنا ايل فا اريفي دومان ماتا يعني غدا غادي تجي هي وتوصل غدا غتوصل حلو فيرب اري هو وصله دابا سالينا من لا كونجوغيزون غادي نمشيو مباشره لورتوغراف alors je complète les noms féminins suivants avec a ou a عندنا هاد a وعندنا هاد a اللي زايده عليها واحد e entrée كنديروها بهادي liberté هي الحريه كنديروها بهادي matinée alors matinée بدون زو سواري حتى هي ديكتي حتى هي مي فولونتي لا غير بأو وحدة لا فولونتي هي الإرادة إلوغ هادو كاملين دي نون فيمينا يعني أسماء مؤنث دون شاكون دي فراز سويفونت جونتور لو فيرب كي كونفيان أو سوجي يعني هنايا عطاونا دي فراز وعطاونا دو فيرب حنايا خصنا نديرو لو فيرب لي غادي يوالم هاد لا فراز لي غادي يمشينا مع هاد لو سوجي لي زيلي يعني التلاميذ واش غنقولو الصون ولا اي نقولو الصون لان الصون هي ديال الجمع اما اي ديال المفرد لي زليف سون دون لا كور دو ليكول يعني التلاميذ هما كاينين في الساحه ديال المدرسه نو رونجون ولا رونج نو زافير غنديرو رونجون او ان اس لان او ان اس هي اللي كتمشي لينا معانو اذا نو رونجون نو زافير يعني حنايا كنجمعو الادوات ديالنا ايل سون كونطون ولا ايل كونطون ايل سون لان السون هي اللي كتمشي لنا مع ايل اما هذه كتمشي معها ايل بلا اس ايل سون كونطون يعني هما فرحانين Je mets l'accent qui convient là où il faut. Alors, on a des verbes, des mots. On va dire les accents. Il y a un accent aigu, un accent grave, et un accent circonflexe. Écolière. Écolière, il y a un élève, timide. Et dans E, on dit un accent grave, le G. Ou le E, il y a un accent. Pardon. On a un E à aigu, accent aigu, ou un accent grave. On va dire le cas. Mosquée, le masjid, accent aigu. Forêt, accent circonflexe. Frère, accent grave. Château, accent circonflexe. Likangula, chapeau. Piqûre, accent circonflexe sur le E. Sur le U. Élève, élève, accent aigu, accent grave, faut que le E tienne. Et fête, accent circonflexe sur le E. Voilà. Je complète d'abord avec Hadi Q, la Q lent, ou la C, ou la K, ou la CK, ou la CH. Alors 5, quand je vois Hadi Q lent. Colombe, colombe, il y a le quand je vois C. Stock, CK. Kangourou, kangourou, ou avec le chayawan qui est un peu ou le douf de jouib. Je vais vous montrer la photo en ayant chauffé. Le kitzma, le kangourou. Casque, quand je vois l'oculant U. Technique, quand dire le CH. Pardon, quand dire le CH, ou quand dire le notre, je ne sais pas si je que. Technique, mais je technique. J'écris au pluriel les noms suivants.
عطاونا هنايا واحد لي مو واحد لي نون وقالوا لنا نديروهم او بلوريال يعني الجمع جنو جمع ديالها هو جنو افيك اكس فيستيفال جمع ديالها هو فيستيفال افيك اس جورنال جمع ديالها هو جورنو ا او اكس كنحيدو ال وكنديرو ا او اكس بيجو جمع ديالها هو بيجو افيك اكس ا لافا فوالا مي شيغ زاليف نتمنى من كل قلبي انكم تكونوا استفدتوا مزيان معايا في هذا الدرس ديال اليوم تنوعدكم انني ان شاء الله باذن الله غادي نمشي معكم في هذا الكتاب صفحه بصفحه ودرس بدرس ونتمنى من الله ما يحشمناش اذا ما بقى لي الا نقول لكم اوغوفوار مي شيغ زاليف نتلاقاو في الفيديو الجاي ان شاء الله.